الرفيق اللي معك في العدود وفي الجدود، ما معك منه مصده ولا منه غناء. اذخرانه مثل ذخر المصارف للنقود، وتركانه مثل ترك المصلي للصلاة. لا تصدق فيه عاذل ولا تطاوع حسود، ابن عمك محزمك جعل من ذمه افداء، وجعل ربي يقسمه قاصمة عاد وثمود من يحاول يزرع البغض من بين أقربائه. القرابة دم، والدم لا صابه جمود، اتصل حبل الفنا وانقطع حبل الحياة. المواصل بينكم لا يجي حالة ركود، لا تضريه ببطاك ويضريك ببطاه. لا خذيت انحر محله يجود بما يجود، المواصل يجبر الخاطر ويكسر جفاه. واللفا متخير فيك عن كل الوجود، وسع المدخال له واكرمه واذبح غداه. وانعزمك اقلط ورحب وسهل بالوفود، ضيفكم واحد ولو ما خشرتوا في قراه. وانزهم كل حاجته في سر والعالم رقود، كيف ترقد عين والثانية فيها قذاه. وانت حمل حمل ما للحمول الا العضود، شل من حمله وعينه على ما الله بلاه. واصبر العوجة رفيقك ترى الصبر محمود، والعرب ما هم بيخلون من بعض العياء. كان هخطأ لا تجيبه على روس الشهود، امهله لين تلاقون واشرح له خطاه. ما يشق الصف يا كود بيا حسدود، ما تزين وكل واحد يجيب اللي وراه. وانت ما داف الخطا لين عداها الحدود، بركه للحق قال المريض الا دواه. وان خذيت الوافيه لا تزود ولا تعود، ما يجي من عقبها جعل عينك ما تراه. وان حصل منك الخطا لا يجي في النفس زود، انصلخ من حظوة النفس وابرك في رضاه. وان وصل لك منه علم على لسان معقود لا تعجل، يمكن النافة العلم الرواه. لا يجي في الخاطر ولا توريه الصدود، خذ منه الظاهر ولا تبحث في خفاه. وش يفيدك لا لقيت النوايا السود سود، الله المعطي وكل على ما الله عطاه. وان حصل له طاري لا تقول ما منه فود، عقب سلاح الا ثور يثور في خباه. هو رفيقك لين تطون في سود الحود، ورث قد ورثها العود ورثها نماه وسلام. ما شاء الله.